ولا أنا جوجورنبا كم أنا عجب هذه ولا أنا جوجورنبا نحب إيوه علادي وطب كم أبو مش طبعا إيه قطع ولا هيستواري كنت بيسيري يا ومحمد موجو كم أنا عجب هذه ولا أنا جوجورنبا كم أنت اللي يجودبي سيشر قريب ما مشكل تقدم وقولي فهم ترى قاطع هداد قادم ويدنا لبدا بلح نقو لبدا بلح لي واكو يا عي المعالي داري قلت ما انتقلنا واحد كسو سعودة علادي وين سيدا لو قاري ان بديتنا وحير حدي ياي فكران كورنيرين تبوتا دي واحد تم منافق سيدينا مو من باكو قبته وحي الصومالي دو تراهدا dadka ninka ugu ildheer ba dadka ugu ayaan daran waxaan la la arkayn ba isaguun u muuqday ahay ah maskaxda laga abaaruubay waxaan ku soo gudbinayaa anigu muuso horta waa lagu la helay wana taad ku jabisay haddaad inuu aqli leedahay oo inuu dareen leedahay kolay nin dadka qaata ma tihid كلي نين دتك وحشيك قاتم تيد كلي كلي نين باتاي كلي نين رقات بات كلي قاتاي كلي كلي قابا فريدة كلي كلي قابا أفكتاقة كلي كلي قابا تشرة لكي واتات كوشي بيسي تاني منو بان كوشي قلع وحورت إلى هاي وضارق وما قبان كرو حان تلاتون كان قانا وحان قبان كري وايو هدي adeerkay lumayay haddii walaalkay miya arintan qaban kari waayo waxa ila markay igu daran tahay ninku diirsanaanahay ducaya habaari hadimiyo lugooyiyo waxaad hawlahay saba daba qaabal soo saar aniga digsiye nin dabcow iskaga durug tani waa taad ku jabisi waxaan se u sheegayaa inaad ribiir waxaan se u sheegayaa dadka waxaa la yiri ciino soco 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 geelo soco marka ciin daaqdaa lagu yaaba waa idin la durugtay waa idin la ballaadhatay munaafaqadii ma idin la ballaadhatay labada xisbi macaarido deetana sidaas ku lahaydeen halkeeba ka gaadhaan halkeeba ka gaadhaan muddo kollis ayaa maanta wada khalaq noqotay haddaba waxay noqonaysaa dagaalkii ugu weynaa ee somalilan iyo ka dhaca dhulbahante waxay noqonaysaa jiidaasi farintii ugu weynayd haddaad imika dib ugu joogsi weydo haddaad doonayso oo dee talana qaadanayso qaaragtaada fadhiyaa ku jabinayay waataad ku jabaysay karsinina wax kula adiguna wax kulad iyaguna wax kula laakiin xaaladdu waa lagaa faa'iidaystay waxaa lagaa faa'iidaystay intaad ku foorartay cabdiraxmaan cirro iyo wadani iyo intaad ku woorartay uxud الرجل هذا الشيء أي اللي جاء في ديستي ويقول عيسى هذا عيد إنجليزي يا كرجات بيا هؤلاء قبلن تيا عوالات لحظة يا على ما يسات يا وهرج حرضنا ويا أذكت ويا أذكتي أذكاتينا مركي أذكاتنا ندم أو إسكت الدرج بانا قانا أنا ويا ما قانا مني دي أو هنتة يا عيسى قاي يا رجلي waxaad ku dhaweyn kartaa waxay shacabkaaga somaliland ee dhulbahanti doonayaan 24 saacadood gudahood baad daweyn kartaa haddaad doonaysidii haddaana doonaynina ood cimri dheer doonaysana baashu way bilaabmaysaa way ka ballaaranaysaa intan muntaqadana dagaalku wuu gaadhayaa geeliyo ariba wuu soconayaa hulxiyo dagaalba wuu gaadhayaa cidiidee aad adigu u tagaysa u tag asalaamu calaykum waraxmatullahi wabarakaatu gudoomiye ku salaamaya waa kaa qaaday baabo inaad ruux salaam aniguna sidoo kale aad iyo aad muuse logan dadkii soo dhexgeliyeen hayaay somaliland baa la soo weeraraya dadkana dad saxaaba bay hayno reer somalilana waxay ka damqanayeen dad la dilay 30 sannadood buu dowlad ahaa 6 sannadood buu dowlad haystay dhaqaale ururinayay ummadda halkaa ku dagaalamaysana waa ummad saxaabe xabada lala dhacayaa miyaan xalka dagaalka waxaa ahayn meeshii ciidan unbaa lagu sii wadaa anigu ma ogoli in isaaq dee la durmo oo la weeraro mana ogoli dad saxaaba oo
سومالان او البانتا ان لو ويرارو او عيدما لا دوليغو او نو نول بميليتري لوغا ييرو او تلا كلا اين ميشا كو اينين حكومتي شنت سنوات هيستي بحال انت كليداي دواي يقبح هنا سفي عن بادو ديكتي وحن أرقا كلاي وحن اللي يرمعا هلين كي سعب كاللوت باهتان حيلة دو كتشرين ايه وحن وينيان ان رير لاس عانا دهرت وادد سومالي لانا وادد وادن كأمسوا هالقمي او برقي انجريسكي وحبا لسوا هالقمي اديه هسيقهاتي ايه وحن وينيان وحن يليهين نمان با مقرر يسا انا دير ان لا يي شعب كي سومالي لان او افقا صوتو بتاي ورواي يي هدو الشعب كي افقا صوتو بتاو من سولا يي او داد كان كعين داد كان وحاكو كعين واح حكومة دودي حكومة دودي هدهي كو كعين حكومة دودي موحايا هاي اني الرصاص خوستو وقوديكتو او اي لادا عدو دومر يا عرور يا الشيخ ميسو وحايا هاي اني اترادو واداد قدودسن داد كان قدودسن بل انتي على بربوريان عيدن كهلا قد ايو حباد ما ستان daga xabeen sitaan dag caasina hadduu qofka ku dhaco ama jirkun bay ku dhicin ama dib bay ka yareen inay dib ooga soo baxaan inay dib ooga soo baxaan ay shacabkooda u dulqaataan bay ku filayba taxayna dhageyso saddex xishay afar xishay markay daalaan saddex xishay afar xishay markay daalaan waa xaruur iyo dumar markay daalaan ay daalaan iyaga iska dhigila magaalada oo inay deysan laha laakiin saxabad baan hoos ugu dhigaya xabadna xalbaan ka dhigaya ku saa ina waasaxin yar aniga ida aan ku yara dhamaystiray markaas iyo su'aalaha wadiin ku saco waxa weeyaan markay isla tahay oo ay dhagaxa tuurayaan war dhagaxaasi ajal ma qaadeen nafna ma qaadeen askariga inda koofiyad iyo dress buu xidhan yahay haday kuma dhaca dhagaxaasi way still askarigaas waa nool yahay laakiin dadkan la laayay xabada nool la dhac ayaa war ma soo noqonayaan ma noolaanayaan anteenada haday ma tajabiyaan talasan iyo sonkel هداي دارها قرار دلتش تبيان وروا واحد بالعاد مسمية ولا هلا يا ولا سماين كريا دبا لورد كريا أول بالعاد ما ديسي لكن ده كان تمر كان يعرور تنشيخ من لا يا حبطة النور لا ردع يا إن هذا من النوران يا النفط بالجوس علينا يا وامايا وامايا نفط الجوس علينا مايو حبطة النا أروح عن قبا أقام باللولا يي أقام بان اللولا ينا يا نما كي هلا اللولا ينا ينا مستبيحي جروب كيساد لي سبب تقول لنا واتساد شيء جيزي doorashadii baan la gashay kordis iyo xisbiga mucaaridka taariikhda dadka taageerayaasha u ah ee saameynta kula laabu islaha laakiin meel xun bay la gashay waa geel u taaq taaq oo ciid marka ciinta aqda lagu yaaba hadaba waxa weeyaan adeer hadii ay meeshan dadkii ay dad afka soo duubtay leenayaan ee qorisita marka mutaharaadka dadkan ridayeen maxay shacabka soo dhex gal weyna akarta xabad ugu dhufan waaye taamalays weydiiyay waa maya waxa weeyaan waa bahbaha موسى لين يا ما أنت روح عن باران يا سلادين تأهذ لي أو تسلادين تقارب ستة بالو سمي وانشير النبى الجيري مركي دمنا هالكلام لسه شو تشي دول بحنت المركان روح تبي مك الله هذي دول بحنت هو وابن وح إساق مدايسان أو إدين هنجبي كرا أو علادين يحبدين الدور يا ماتشرو نما كنا واسطة موسى يجروب كيسات ستة بجري سلادين تمان تأهذ لي مدة كرا وحل أركي كلام قف مركو قرط نغيو garta labada dhinac ba dhageysan jiray oran jiray warkaasaan u hayna sidaasaan waxu maqalnay taas waxu jiray 30 maantaad labada koodaba dib u dhageysta waxay lahaayeen in kastaanan meeshi joogna ka warkana soo gaaraya haduu warku soo gaaraya maxaa ku soo kici maad ka fadhidid maad ku wada 30 tan in la soo kalifay taa waxa kaaga sii daran 30 tan shalay markay muuse lahayn war wadanka hadduminin oo wadanka qaska inoo gada wuxuu lahaa sharaftu ka qaado oo karaamadu ka qaado wuxuu lahaa idin arki ma iyo baxa وكي عدد الحليي كوابتك هواكي حليي كنو حسماحي الحليي بغربور مدهواكي واتك كم ممنوحي ماما انت مركا تشكو نغطوك دول بحانتك عيو هريادة سكاق عريو ايه عوضي ياشي تبلوغي يا رمياء وسيرد يتصوفر او يحيرو واحد رادان اري كانوا كونستيتيوشن او ارين عوضي يلقلي كران ماها وين مك حمد لاتوغو وين بارلمان لمريو يا اري كان ناد دول بحانتك وصمان السياد لاس عالو كسوان سوا ارين دولة ديد سلادين تنا هدي عقل ليهن وحيور الله هاي warshalay wadiga in ereyay ee dabada naga laaday ee nalahay dhageysan ma sharaftayada iyo karaamadeena maqal wayno qatoomi waaye naga tagbay warway qarinayaan kiisi weeriyay sultan xasan weeriyay dhaga weyn weeriyay maya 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 ma baba taa kugu lama raacsani sultan xasan waa munaafiq warka damay bay waxaan ku ciyaaraya sayda inaan horta joog tayaan joog horta horta u kaani horta u kaani
horta may ma qaysaa inaad garxad isla gudaha lagu saarayo horta may ma qaysaa ilaa ha dadku dhaqan bay leeyin nin dhaqanana waa too siyaasiya salaadiintu sideedeba ama kaabar wala noqdo ama kaabar jara ha noqdo ama boqor burmado ha noqdo birmageyda wax la yiraahdo lacayn ba jirta sultaanka sultaan xasan halkaas uu istaago waa la wada arkayay calooshiisa ma malayn kartid aqligiisana ma malayn kartid mana qabata midkaas iyo ka boosiyo ku saxo la waa la qabtaa qofka hadduu qaldamay waa bad arkaysay halkaana weysa soo ta i dhegayso horta i dhegaysaade horta i dhegayso inaadan aqli baan leenahay iyo horta i dhegaysaade waxaad weydiisatay u hadla horta waa rayigaaga horta adiga rayigaaga weeye de waa runa iyo dhegayso iyo dhegayso iga bax iyo dhegayso horta iyo riga bax su'aal baad weydiisan kaa jawaabe waxa ka doonay inuu hadlo inuu shalay wixii markii iyo wuxuu yiri muuse waan sahaynaa wii qabsoomi waayay anuu sandaladaydii ku haystaa موسى مركا وفراخ قادبيت محمد ما أنت أودي أو بربر تاجي يا أو أولى يا هاي أن ودك دولة باقي جدا موسى دولة دواس ما تميو ما تميو هاللي أنا قوم ما مقرأ يا ما تميو هاللي إلى أنا قوم ما مقرأ أنا قوم بقول كسيتي وو هاللي هاد دوا أنا كوس أدري ما كلو كوس أدري أوكي ما ما دقي سن قف كنا أنا قوم كم جب فهدي أنا دقي سن لكن ما هكوش يا تقال كان يسيدابو ولا ما كره hawshani way kacday xaaladani way adkaatay meeshaba intan u soo furtay waa intaa dadkana waan wareysanayaa waxaad iga warantaa xaaladani intee in leeg bay noqon kartaa sidee in leeg bay ku dhammaan kartaa dhulbahaadani waa kacday hadii dadeg waaye waa su'aal wanaagsan hadii dadeg la doonayo in lagu dhammeeyo waxay ku dhammaan kartaa hadalkii buurmadow sheegay in ciidankaana laga soo saaro muusena meeshaa iskaga tago hadduu muusha meeshaa sii fadhiyo dadkan dadka ninka laynaya waa muuse iyo gruubkiisa يا ديركيس ويا رونا لا ديلا شيغيو موسى واتا كاس كا تاغا كاغا كتا هدي كلا دوبانت ما انت يونا كاتنا سول بن بها او سميهي هدي لا حسوق يينا كاتنا سول افريكا يونيون هدا البدان دوبانت ودا متعال بلو دبدو جوغا بيش عالم كان لا هادلو انو نيكان اسبا حسوق يو ولا هدي دد اف سو دوبت حسوق يال ما يحبط قاتان ور دد كان يمكن الله ينيو دفاعان هدا دد قورن تي تا جوغان لاس عانود ما يدفاعان waa muuse oo waddanka iskaga taga dhulbahantana xaal la siiyo lasoo gogol fadhiistiyo ma yidhahda ninkii waa kaaso waan dirnay soo fadhiisto nala hadla that's the only solution soomaaliland ku hagaagi karto midowada kusii joogi karto laakiin muuse oo fadhiya wallahi inaan laascaanood xabadi ka dhammaanayn imika ciidamada u badan ee soomaaliland ee muuse uu 50 sanadoodba in askari un buu qorayay dalka 2 mid buu kusoo kordhiyey markay dowladda soomaaliland la sheegayo doorashadu dee wataa meeraysiga gashay imankana waxa weeye mid labaad oo colaadaba bay sii gashay afkiiba wuu qalday yahay waakii ninkii salaaxday jooga yidhi fakin yuu ingiriiska ku yidhi garxajiis markuu fakin yuu yidhi ayay gaalada yaabtoo dabeetana waakii intuu kadiga ka booday yidhi waan afkiiba qaldamayaa afkii soomaalilandba wuu qaldan yahay colaaddu waxay u socotaa meel adag dagaalku wuxuu socdaa meel adag roobka hilaacaya barto haya waanu garan jirnay colaadda ifaysana waan garan karaa nin waaye araga baanay anigu adiguna waa tahay baa laga yaabaa dad badan oo ina daawanayaana waaye araga way yihiin afka imanka toos buu qaldan yahay xaaladda maxaa lagu dejin karaa baad isleedahay anigu ma ogoli ummadda reer lascaanood oo reer soomaalilan ka mid ah oo ummad soomaaliyeed ah oo ummad soomaaliland ah in la xasuuqo dee ma ogoli in ciidama la dulligana ma ogoli in intii hore la dhayaabaan ogolay in gogasha nabadda lagu soo rogaabaan ogolay in cuqaal iyo dad la diraabaan ogolay in nabadda lagu soo rogaabaan ogolahay intii dhimatayna ilaahay ha u naxariisto balle inta noola allah godoba naxariisto qaranka jamhuuriyadda soomaalilandna umaynaa samaysaninta inuu kolba reer lagu duulo in reer deenulbaante lagu duulana ma ogoli maxaad arrintaa ka leedahay adigu
أنا هنا أروح أنكره يا هرت أروح أنا وابرد موسى شنتيز ترى أمي شاف دي ساعة شكت إذا مو قرني أما ترى وين هالوسط ما تبرق تاو حدير لباب بقول أونين أو إسماعيل عمر قال صابري أو إسنايبرة أيها صاد جري سومالي لان هرنا والله شيء غير هذي قال حدار والله كشيء ما لبتنا والله كشيء أنا وكعلني يا لباب ده بقول لباب بقول خلا لوسط دري إسماعيل عمر قال له هذا لي أول وضع كل كسنة سومالي بذلان مقدشان حوالته وعطينا واد عرقنا ميرو بولا صديقي وحويان نكاني إساقا أيا عشان تي سنة هو توي عسرة سيدي إسماعيل عمر قال له ما شاء تي فردين تتكلم اللينا ينا أدر نكا أفكا دوبتا والله كلا يقنا حبدا حبدا نين أنا ترب بر لهايني سيدان تتكلم لو دين لو ما دين وحالا سمية تتكي لقود دي لأي الله سعانا عشان تي سنة موسى فردين ماسك وغور ريسا وحالا قطو إني مدح سورة رغاتل مدح مركا لا قطو ودناها كل حدي ودناها سنبابكا وصدح ذا ميلاد الله قد منتو وصدح ذا ميلاد الله قد منتو تاسو واحد يكون عطاين إيسا تاتا وبر له أو واحد كنت تخصصي إني تاتك الله ينين تاسو نوا تاتكي موسى جبوت اللي هو قطو تبابراي عادي يعني إن تدفر بدن باكو ترى خطكا إن مدر يكون دومي أديقو سياسية محاد كسو قوين إيسا حالة دلنا سعانود كتاقن إيو قرن كتشمرية سوماري لان مير أدق باي مريسا ما حد كسو قوين ليلة كرة تاني لهاي إيه هذا نهاي ما حد كسو قوين يا هنا روح كسو قوين يا حال كويح نقول يا هرت النمبر ون سومالي لا وح كشو قله يعني ما كان دول بانتي أدخل قلها هنا أنا دول بانتي كي يلين هنا وضح هذا الفوران وكو والله وإن مسبح سومالي لان كتغو وصدح إن سرادين تمنافقين تا قرتا دول بانتي كي يلين أي بقى عيتا قشا قيسانا أنا يلين وضدك هالكري أنا هدلين أي كقائب قرآن وعفر إن إذا مدى ميشا لغا سارة داد كان برونك لغا دعيا آكي ماها برون بلغا دعيا برونك لغا دعيا لغا دعيا حسين عدد تلمدى من اللو اللي يأرطي غالي لإن لغا دعيا وايو نيكرات قوفكاني داد كو ديبان لغا لغا قوفكو مركو عرسان يهين مدهرات بو سمايا حبادي قوف اي ديشم ويان قوف من نوري سو ولا هداي لاس عارو بابا عدو ديبا لو ديستي كرا لكن قوف هدو دينتو لما نوري كرايو marka aan waxa halkaygu waxa weeyaan dulbahaanta barta uu taagayay inuuna ka tanaasulin cid ay ku karto in mooyar cid kale gartooda galin muuse biixina somaliland iskaga tago waayo waxa weeyaan hargeysa wiilku dayn uu saaso kale ka dhigo burco wiilku dayn saaso ka dhigo laakiin kar hadis baa tanaasulo wadanka uu tanaasulay haday ka ilaan sida dulbahaanta maanta uu kacay miyey nabad ahaan lahayd duci hargeysa ay kula tahay waa maya marka ninkani xabad iyo wuxuu yaqaanaa iyo dad uu afka u soo duubto laayo هدي سيو شغلة والله أو بالله أطلع حبتة سرقية سوقليسة حبتة سرقية سوقليسة وإنه ما أو وقت جس وده ما ده وإنه وده كنافه وأنا كسلام السلام عليكم عليكم السلام ورحمة الله وبركاته إن سي شرقية برمامش كان أو جارسي إن فلقين تا لاس عانود إيا الرماه كتاعن حساسية إيا تقال هذا كده عيا سوماري له وعذراه إسكاري إيا ديك سعونية إذا ما دل دل يا يا أفكار قدم يدو أي كيف إذا استم بقول يو تطبعات نكون أمير أو أي سلاو سو إياه أرمه هو إسلام كاري أم إما كي إسلام جبي جيدي بإسلام دكتي إما كي تبي تنا أفكار قلدي هاي مرك إيجو ترنت هاي نكو دير سدان هاي دعاء يا خباري يا هديمي اللجو يو واحد خورا هاي سبعة تبع قابل صو سارين اللي تبعوا إسكتروا نبدي إلا وشعل نبدي معانا مرك هو رتلانو markay ka xumaato ee taladiidka aad diido ee tolka aad diido ee arrada diido ee kaliga nin noqoto ee kaliga cawaan din noqoto waa ka habar jalay muusib isku soo wada do hadaba taladiis baa Cumar geela way socotaa ee arradina way socotaa arradina isla gariirtay dadka dhintay intii ma taa Allahu naxariisto xaaladuna way adagtay oo goob dagaal bay joogtaa ma taagna meel jilicsan mana taagna karaa sidana من التجنك كراسي درا محاها دب حلا وح حلا تكاني كتم تقدر أرنا من وح نقول يسهل سعرة وح كسو قيم كاني دونا الشباب تكفى يدي سندونتا وح كسو كاني دونا أي نقول دونتا سنة قرنا يصور يبلا يدورنا مي يبري أرنا مي ملانو قف كل نفتي سمرين كريم هدي ودقال كان ديب لوك تشوكسن وهذا او اس افكرت الهي كيري وهي سبحانه وتعالى هدي و الهي افكرت كيرو ان حريص كاننا الهي سبحانه وتعالى اسغا اودها اسكله ددكنا اسغا كعيا
دب كان يستقاش ده يستقاش دوية ده إسكاله أنا جو حلو تاجنا هاي أنا جو مركز شخصي هاي المستر باب الله هاي أقول تيدا ير أنا جو ندك كون أكسني الدوية ده واحد نتشو جنا أن كون أكسني أدي جنا أن كافي عناين إلى هو كلا قبوشي بالله يي ترى حمد عبدانه إلى هو كلا قبوشي بالله يي ترى حمد أي عبدانه برهت الضي إسكو سوى ده طوفا طبعا wuxuu yiri uquubaba halkii lagu galay ayay caaw ku horuday carurtay kaleysan ninkii arabaas tabay arabaas aniga igreemay sidii maana kala diteem xaaladu sidee imka ku socotaa afku waa qaldiy wa fakiyu way dhaaftay baan fakiyu intay dhaaftay ayay dhaaftay galaw afki baa qaldabay ila galaw afki baa qaldabay way dhaaftay wiglatu mataya ka waantowdaya way el kala أنا يكون طالدي مدينة دام كده قف كهيا أيا تلو أنا أكسك طريا عقال طريسة بقول عادلة يعلم من ميسان لي إلهي إيش كان أمايو كاجع عمر مني عدا كان ولا الله لنا مدر حسين مين والقرن كي صدق السنة دول قلت تبعي إداي ريال هل كسو قرسي إسيراي هل كسو قرسي إيه هل كسو قرسي إيه تور هل كسو قرسي ee waxa ogtiin ka soo baxray imaanta culada iyo qadiyad falastiinta ninka oo gool in reerkooda lagu duulo waa kuma bal haddii reer jeexay saxanqo waxa sheegtaan amar jacayl lagu duulaya baa la yiri anigu waa diidanahay deen lagu duulo samaroon baa lagu duulaya deyaan lagu duulay hal kale hal keeno hal lagu duulayeen arab deyaanigu ma ogoli saaxiib ma ogoli deyaan lagu duulo gabooye deyska daaya baa lay anigu ma ogoli deyaan lagu duulo dhulbahantay نك كلمة ده سبحان تهاجني أنا وحكي استوى حالك ويا هينا وح أود إسكاله رجع ترى رجع عن تكو هيا أي بك قلا إذا بجيس يا تبى قصة رطة يا وحل وحل كنت ووبيا نقطة يا دتك قايلين يا إبراهيم برشتك قايلين يا إدمر كيا عروت خل أحمو صنام يينا نين متين هبين نمات شيرين كنا قاعد نحضر كل هذي ولا دفاعية وحبال دفاعية كم بدفاعي ميسي إبراهيم برشلونة خلاص غير ميسا كم بدفاعي ميسي كم بو دفاعي ميسي لي رجب بعد كلي فيسا إسكت شيفو إسكت هردة أياد بلاي يا دماغ شدي أياد قري لي سادو إنت أخوري صخ أياد دوري سيد رجب دب قري سو وصل كم قال دب خلني أو سيد دب خا لقمان كرو ما قرطي قفك أقول له عقل له مسكح له درن له حبة هي هي وأذوب هانتاي ما كده حكومة سجنة دولة هاي دي بتشين بعضو بهانتاي دبل ماسيات بعضو بهانتاي كله تشين بعضو بهانتاي رجني ما بدو بعضو بهانتاي أيدي يكريسو كشقي سادو بهانتاي مسكح بدو بعضو بهانتاي حالة دكان بعضو بهانتاي وحقفكني ودوري يوم مر بيدن تكوك اللي بتابع قفكني ودوري إلى ديا الشباب وأديري ويدي هذا قصب وحلو قبصان يطلو ما يساق لو قبصان يا محمد سياد برهم وقصب لو قبصان مي كي سرع يا كي غاسة كي ششة يا كي مدفع كي كلا يا انت بوينو تشوقني ما لين ابو قبصان هذا قلو ما هذا مرين هداد هل مليون وحبشي حي تاكينتو ما قبصي كتدو بحانتي هداد هل مليون وحبشي كينتو هداد جابي كمان تبع المريكة وخوك هنا عيدا هداد معال ترم الخوك كينتو وريا أطول يرو قري جيسة شوغة عدنا هرقي سي برعاتونا ايقا مسارتو هالمريكة كو هدو يسوي روبرت الشيخ دير الوك إلامو مليارو الشيخ دير دادك ايو ان دادك استخرية وحا حق حق ووك لديري تشري وفاق المدير قرات كلمة بوتان كو تالا ايان نينا نغو تشبانين نكوري هالخايرة الشيخ دير المديك هل كان يرمى الجرامة؟ قص ما شالنا ده لوصو صار قال كستل كي توكتا. بب قف نتيجان كيس يدلو الكيس اللي مريه. ما نقب سنكرتيد. حتى أنت ضي سنة سنة أيام أتقرن كريم. هاي بربر أنت ضي سنكرتا ده نقب صوت معا. بورا انجلا يا اي انت لك بعد قبل سنكرتا الدقه وين انا قرن يا اي انت لك بعد قبل سنكرتا هي بلا ما ضمان قرن يا اي انت لك بعد ايات أيها هاي سكرتا قفنا ديغان كيسا قصب يقول راعي قصب وارر إيا عيدا بضن إيا ملتري بان خوكا بصنايا مدعيسو حالة دمركة هلتي تشيب عليانو
وحكروني دي شيء يا أول ما أنتي بيدين سوق بنا يا مركه هردين بيجيني يكي والدين تاني بالله دافو وحيد تلالا للروجين والله قرر فعلا تلالا للروجين والله قرر فعلا نكنا نوحيلي قبل أن تلا الدويوي ننتي مقاري قد دلوله حاسيو قد اللقمواهي نكاد قبوت خارجان لين قد اللو مقاتو لما قوية بقلتي إنك استود هليي تاي أما آد هنوين تاي ننهو إيقا آخرو كما هايستدويي نكا هادي مطاليو آدي قاو خاليس إلاو هادي مطاليانو كمسترباء باليرا إلاو هادي مطاليو رقواء إيو وادو كلي رقواء إيو وادو كلي ولينا نقولي قيد دي أولا رق دولن هدوافو قلتبنا نكا صوت ساري باني هو يدي وساقع هو يدي وساقع نكا صوت ساري باني وريا انتو قلتين هذير خي سو ما تقلتين أفقا هكا عندي ما تقولان كلا عندي أفقا قلتني رقواء إيو إيو وادي وكري رقنا ولا الوحو كنا من مري ولا شده اللقو بضي الله سعانو ولا شده اللقو بضي للبهانتي ولا شده اللقو بضي سناك ولادان كدقية نمد بان كباقية قبني بان كباقية وحانت قرنين بان كباقي كرانو وحايا قد بان يا عبدو بلقرت هيدا ويا وحايا قد بان يا عبدو بلقرت هيدا ويا بول هل كري كنو ذي ملاعا تركي ويا هكرانا ياي قل نفتا بحسابا كنو قل عيضا مغضا هنطانو نفتا بحسابا متاكريو عيدا قوة يوم متاكريو شعب قوية من قبان كرو وحي لها يدي له يوم ما قبان كرو لكن حالة دا إما كالسوغن إيه أنو هو دا آن إذين سومارين يا ترى إيه تصالبا ديب أوغا تشوكسو وروي تشوكسو وروي تشوكسو وحاليا بحير ما كنت صيا بل نكاسي انتو نمدكو بغيتي نير ريسي نمتا الى ومكنوه وحيروي كدبي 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 ومركم محمد جابر الهلي محمد موغ الليمان والرقم كنت ايدانو والرقم مركم محمد مركم الهلي محمد جابر الدي ولدي سيب لها وارمات كدي وارمات كدي انا ما تان موصلي وارمات كدي اذقو امر كمات قادر ومات كدي طلقات كمات بدن ومات كدي وحي دوني يا بما دوي اليوم ما تكدي حلد اي وناك ما تقري يوم ما تكدي ما تدري ايش ومن دوي سلام عليك يا وما تاني يكذوبي وما كيو راضي
السلام عليكم ورحمة الله وبركاته. وريال أديال مر أنا لي مرقس وقلا وحكوا قاتل. إيه إسود إيه إسق وريوا كتير أيرسق. إن هذا الوليوا كتير الله يفكان كتير إسق أنكوا كسر عليه. لا سعانض منك أسيق لا سوحد ليا وحيدة ماذا لفتو دوية وانا أنا صاحبنا هاي كيف كيف الله يورابا بلا كدكت حاسب يا مركا حاسب اي كرانو إيه، ولا أنا جو قارنا با كمان نحجو بادي وانا بدا، نكرنا بدا وحكترة عرادنا وحكترة، أدو يكرين ميسي، وإحنا ما كنا كرتين، قف كستو كله كدانا وحلاقة يا با، إن تخطر هذا وحتى هاي يجا يجادي، تاتك حريرة حكسوها الله يا، أما دون يا إنا يدل بهنته هو الحجريان. أما دوني يا إني حالته أبو رانا هذا لو نين هذا الحياة وحبا ما ترك رأي سجن ويجاري هدو على دوريو يسجن ويجاري أرادنا ويهروشوبي فرنا وين نقطن تا بلان بارحي تا فرنا نقطن تا والشباب تكفى يدي سنتون تا أو يسوق لي تون تا وربلان بين نبات دنو تا والسومالي لان بين نبات دنو تا ورنو البهان تا حالة دنو لدتشيا دنو تا وانتو استراحة بيتنا تشرح لبعض الحيتا دانو تاي بلا انت تشيقي ساوي دانو تاي نبضو حتى وافقو قلت ما يدوشو ورقو قدها استروح وكنو اوات سما يستو وحيدا مدو ماشي اسقران اذا انا وني مكنا ويكسو فايدي سريا حمر نوى الله اسقران ايمان اياه دابا ترى حيدا مدو وصولو غين ايان دابا توي بلا نوى وذا قرحي سا بم بم تنوي قرحي ساون بم بم الرد نوى حيلو قولي سا ديك صعبة كمي قام تقطتي وانا انت اللي دوني يدي وانا انت ركول دوني يي انت تقوم اغنيت حرسي انت تقوم اغنيت عرو انت تقوم اغنيت فيصل ما قراتي انت ما رئيسك ما رئيسك انت تكون جرتي اذا الدنيا يسبدل كيد دي دني اذا الدنيا يرقاك دي دني حتى الا بولان با ولا ليسي يانا سوق الشبطه قالكي هبودين هبقنن هدك الدقن هولاعن ود هابي نو قلت انا قوينا ذيركا باري نحسب لحس كل راي انا قوينا ذيركا ايانا خيو نقر حد سباني وحدة كلا نحسب لحس كل راي نقر حد سباني انا ذيركا باري دانو بلوحا كتوصا يا يوكليا ادو قوحي لماد ماني والبشاكم قريساي عاوة هدان صوت دورو او يأفكو قلدمو او تقالكو سيديرالو وأنا ركيعه أطقه، أنكر حس استحتاجه، وأنا كوي راضي غير ولو بالله ما كنوني نسي مو صبيحه، بل واحد سكوا جيسان لحية صدر أرضاء من لبا ومن لبا كن، ونلاهي بكرنا هنا تي دونان، يا أنك شام إيه ترور إيه ربصو ربصو بالله نحيد كيرني جاه، إيه شام اللي إيه بكرة كسوق هذا، أنا قم يا سيدا كوي جي دقني منه. بس إذا أنا كوجي يا باي كولاتا لكن كتشوك ما كله يو كده وايمسا لحي صدنا أرضاي من لوا كنا كسر قلب الكل فوق أدو الحين ما تمينا كده يدي ساي أرضاي والبين تون تكمل من لوا كسر قلب كنا لحي صدنا ميلودهم من لوا كنا لكن يا ترى ده بحكسيسا ما أنت دمتي بقى أنت ميا ما أنت أيا دي بقى أنت هاي ميا ما أنت إنه إلما ذرني ميا مركيات كاتي تقولون أنه مكوك صوب أحدين إلما ذرنا قلنا ميا أنا أقول مركا هورين إنه بدنا هاي ما نقلنا إنه إلما ذرني مركا هورانا قلنا إنه للبان تدل كوينا قد حيو مركا هورانا قلنا مركا هوري أيانا قلنا إنه سمرون لكونا قد حيو مركا هورانا قلنا دلك إنه دلك نللي يهي أنا قلنا تلبد النواكو السيوك وات قادة كريوي طبعا أنا بحيدة كما تيتيو مانا دون دوني عندنا إنا إيمان ما يسي حدو أفكو قلت منا ورنا عسو نعس كل أنا قمي
نكو صرع يا وطعيد ورقي تاريخ الرير كيغا ما مقل ما نمقلي دونو ما نمقل ما نمقلي دونو نما نساق هدان حيتا يستلو وقالين با ناسوك حيسن وانو وعيب هدانو يستلو دارو ورقي حدو ما ناسوك حيسن نيني ساقنا إنا نينو صرع عنو حكا يابين لكن والغا يابا أنو إنا ندك لقبتو أنو إنا نقوم تايدا يدكو لقبتو هدك يدو البهانتي يا حكومة دانا والله يا بابا كبر وركد دان كبرى وركد دان لكن كي يا بني نتكو صرع أو ده دكو سيد أورما ده يجو سكري ستي أنا ما أنا أورما كوكو سكري ستو أو نلبهن تكو صرع ترى وان سين كرا أنا كل نلبهن تي أدي كنا وان كسين كرا يو وحنا كورا كرا ورني كل حد سبانا هاي النبضة وار نبضة يوناك هداني سير هذا إما كوهيلي سكرا أو نسير موسى تسيق يسويهيلي يا قرن كتسيق يسيدي ساق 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 رايسو لحي الله ما تكر طيتون لحي استاقبان من لبكم كسوق هذا كرا أنا من لبكم من لبكم نطبا بران اسكت طبا بران با أبكر بان تيقى يا لبكم قاشان كي غير قولت كان تيقى يا لبكم ربساب وبرنا عيدا كي غير يقاها لبكم شبه الله نستاقى يا لبكم وبهد إله ضرور بان استاغ يا لبكون او يوريسا لبكون او غيوبا لبكون او بهرنمالا لبكون او غمبورا لبكون او مسعرا لبكون او ادغو لخيا لبا تاكا ارداي غرحجيس با كاغا سو قادي كرا انكو سورا ما يا انو نين ميهي نين ميهي قرنكيس يددكيس ادو سورا لكن وان كوغو تاغوايي غوبنيمدا وحان كوغو تاغوايي ولالتنيمدا waxaan kugu taagwaye ilmaanernimada waxaan kaaga dhilayaa bartan kaaga dhilayaa waxa weeye saudi ibaarki waayay xifsi xalig oo arkay ee ibaarki waayay feysa cali waraabe macadahay isbaan gelu halku carab ka liisamay cali oo arkay ma tarayn kugula tarayna anagu muxuu yiri ninkii gabiye gacajis uqaal talisa iyo culimo miisaan leh ilaahay xishigan umayo kaaga cabanmayn inaan kula bilbaanta ku duul hanaga sugin kada naga sug kada كدا يا هيبة وحنا نقول بركة يا وكدا أنا نقول بغني كدا واركدا تلقى بانوني مني واركدا رجع واركدا رجع وحبيت رسالة يعني واركدا واردتشي